بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، قال المؤلف رحمه الله: الحديث 28 عن شداد بن أوس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال: سيد الاستغفار أن يقول العبد: اللهم أنت ربي لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت، أعوذ بك من شر ما صنعت، أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي، فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. من قالها من النهار موقنا بها فمات قبل أن يمسي فهو من أهل الجنة، ومن قالها من الليل وهو موقن بها فمات قبل أن يصبح فهو من أهل الجنة. رواه البخاري. حديث نكون حديثا دقدمي في سديس أوتي شداد بن أوس نتو أوديس ربي سرها جالتو إرقم ربي نقاف رحمن ربي سانرة تاجرات وانجدا سيد الاستغفار الرجبان استغفار اجد الرجارين الرجالا استغفار استغفار يجون ارارم ربي غافتو ان يقول العبد قبرك يجو: اللهم انت ربي لا اله الا انت، خلقتني وانا عبدك وانا على عهدك ووعدك ما استطعت، أعوذ بك من شر ما صنعت، أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي، فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. دعاينت سيد استغفار أجل أرارم رب قافة كإر قارئي وأن أرارم رب قافة إر دعاين إر قارئي إسيتان أجل نسيتنا هي كمال. اللهم يا ربي كيا أنت أتن ربي ربي كيا، لا إله إلا رب انجرو إلا أنت سمال ربي انبروك هكا انقبرم انجرو، خلقتني نؤمت وأنا عبدك انقبرتش كنكيتي وأنا على عهدك أن ومترنك بقبض الرولي قلب لما كيو سن الرجل انجر جيرمني ووعدك وان دران بالله مسير رافود سن الرجيرا سيقوفا سيقباري شرك الرافقاتو أججا كان كي فداتي فداتي وانا تران روو امترا روومو اسم سن الرجيرا ما استطعتو هكذا دو. أعوذ بك جناس اتقالي يا ربي من شر ما صنعتو بديتي يرى ستي بقرد يا ربي جلانا باس، أبوء لك بنعمتك أنا نيئتنا كني تهنديو سي رقابه سمن راهي قنانين أتنا قنانين ستهندو تنتيتي رقابه، وأبوء لك بذنبي بل ليساتي يلي رقابه يا ربي نا أرارم، فاغفر لي نا أرارم فإنه لا يغفر الذنوب دليل تكلين أرارم إلا أنت سمالين من دليل ما أرارم كبيرو هنجرو. ما الجرع دوبة دعايتنا من قالها نمني دعايتنا جرع دعايتنا قرأي من النهار غيا غياتك قرئ موقنا موقنا بها اتامنا دغيسا فمات قبل ان يمسي اسو ادون ان يود انمنسون فهو من اهل الجنه ورجنتاتا انمنسون جنه ربي سين نمني غياتك نمني دعائي تنقرأ
yoo yeroon inni qara'u sun guyyaa taate guyyaa san keessa ajalli isaa gahee ka du'u taate rabbiin jannatti geessa nam kana jedhe. Waman qaalahaa minalleyli namni halkan qara'elleen wahuwa muuqinuun bihaa dhuga'eessa'aa du'aayii tana famaata qabla an yusbixu odoo laftin bariitiin laftin bari'in dura yoo du'e fahuwa min ahli ljanna warra jannataa dhe namni sun. Maal jechuu amma hiikkan? Namni du'aayii tana qara'e guyyatti marroo tokko halkanis marraa takka namni yeroo takka namni du'aayii tana qara'e warra jannataa jechuu. Yookaan guyyuma du'aa yookaan halkanuma du'aa mii namni? Yoo gana yeroo lafti bariite qaraate halkanis yeroo raftu san qaraate halkan san yoo duute warra jannataati. Guyyaa san yoo duutes warra jannataati. Kanaafuu duuba du'aayii tana namni hunduu haffadee sagantaa jiruu ifitti dabalatee namni hunduu salaata hunda booda du'aayii tana qara'u. Du'aayiin tun maal jettee irra deebiname? Allaahumma anta rabbii laa ilaaha illaa ant khalaqtanii wa ana abduk wa ana calaa cahdik wa wacdik ma istataat acuudu bika min sharri maa sanacat abuu'u laka binicmatika calay wa abuu'u laka bidambi faghfir lii fa innahu laa yaghfiru adunuuba ilaa ant. Hagasan du'aa'ii hagasan qara'anii yoo guyyaa san duute warra jannataati. Subhaanallah. Yoo qaraatee halkan san duutes warra jannata. Hadiifni kun waa'ee istighfaaraa dubbata. Istighfaara jechuun araarama rabbi gaafatu, maghfiraa rabbi gaafatu, dilirraa rabbi nu tiksu, dilii ammoo itti seenan rabbi namaa dhiisu, dilii sila ittiin seenee rabbi namaa araaramu istighfaara jedhu. Rabbiin quraana keessatti heddummeessee dubbate waa'ee istighfaaraa araarama rabbi gaafatu kan. Yeroo tokko tokko nu amree rabbiin araarama rabbi gaafadhaa nuun jedhe gabroota fi amree maal jedhe? Wa an istaghfiruu rabbakum rabbii keessan araarama gaafadhaa jedhe rabbiin. Wa an istaghfirullah wa istaghfirullah jedhe ayat biraa keessatti rabbiin amalle. Yeroo tokko ammoo warra rabbi araarama gaafatu warra kana faarsee araarama rabbi gaafatuun kun hagam takka bareedaa nu barsiisa. Rabbi maal jedhe? Wal mustaghfiriina bil ashaari gabroonni kiyya warra obboro oon ka'e araarama na gaafatu jedhe gabroota fi dabale jechuudha. Walladhiina idaa facaluu faaxishatan aw dhalamuu anfusahum dhakarullah fastaghfaruu lidhunuubihim warra yeroo waan hamtuu hojjate takka dilitti see dafee gama rabbii ifii deebi'e araarama rabbi gaafate gama rabbii gudda'aa deebi'u balleessaa ifii tana ragaaba warra san jedhe gabroonni fiya. Kanaan booda ammallee rabbiin ayata biraa keessatti nuu hime war nama araarama na gaafate in araaramaaf jedhe rabbi nama istighfar diliti ya rabbi irrana dabrina anjed irra dabraaf jedhe. Waman yacmal suu'an aw yadlim nafsah thumma yastaghfir illaha yajid illaha ghafuran rahima rabbi maal jedhe? Waman yacmal suu'an namni hamtuu hojjate aw yadlim nafsahu takkaa lubbuu ifii miidhee dili'iin thumma eegasi yastaghfir illaha araarama rabbi gaafate yajid illaha ni arga rabbii ifii ghafuuran ka haalan isa araaramu tahu rahiiman ka isaa rahmata guddaa godhu tahu arga. Nama dilii hojjate eega dilii hojjateen booda araarama rabbii ifii gaafate rabbiin ni araaramaaf jedhe rabbiin ni araaramaaf jedhe rabbiin. Yeroo baay'ee ayata baay'ee keessatti tawba'aaf istighfaara kana walitti hidha. Istighfaara jechuun afaanin yaa rabbi naa araaram jechuudha. Tawba jechuun dilii irra jiran san irraa buqqa'an yaa rabbi irraa deebi'e jechuudha. Ayata baay'ee keessatti rabbiin guddaan dubbate
rusula ifi heddurranu odesse rabbiin guddaan maal nu barsiise araarama rabbi gaafatuun hagam takka rabbi biratti jabduu tahuu rabbiin guddaan nu barsiise aayata hedduu keessatti rabbiin guddaan nu ibse araaramni rabbi biratti fadlii hagam geettu takka qaba rabbiin guddaan nu barsiise nabiyyiin rasuulli duraa rabbiin guddaan ergate nuux isarraa odeessee rabbiin guddaan maal jedhe فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما الجد أمة إفيت النبي نوح فقلت نجد استغفروا ربكم ربي كيسن أرارم غافدا إنه ربي كيسن كان نتهي غفارا كنما أرارم يو إس ربي كيسن أرارم غافدا يرسل السماء ربي سماء إرقى عليكم مدرارا سماء الروب سني روب دي ويمددكم بأموال وبنين ربي هرئي فرستي سني بلدسا إلماني ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا tanaafuu araarama rabbi gaafadha huudillee alayhi salaam ummata fiitin akkasuma jedhe wayaa qawmi istaghfiruu rabbakum summa tuubuu ilayhi yursili ssamaa'a calaykum midraaraa wayazidkum quwwatan ilaa quwwatikum hundi isaanii waan ajabaa takka keessa jira dubbiitan araarama rabbiitiif qananii adunyaaf aakhira'aa ولد أنساني دبتان لم تقول دليل ربي في أرارم قافت ربي أرارم إسا أرارم سي أرارم شون آخرت دليل سنسر رهك الدنيا تنقبت أمو فيا في رزق في نجاي ربي سكان ليس حواس نقوتونس يو ربي في أرارم قافت ربي نجاي كنيفي rooba kenneefi midhaan baaseefi daldala tolcheefi horii gabbiseefi rabbiin qananiisa wayaa qawmi istaghfiruu rabbakum hud maal jedhame ilaala wayaa qawmi yaa sabako istaghfiruu rabbakum rabbii keessan araarama gaafadha summa tuubuu ileyhi gama isaa tawbaadhaan deebi'a yoo isin hagasuma hojjettan yursilis سماء عليكم مدرارا ربي الروب سماء يسيني لكسا رومني رومنا لفتي جراتي نمني جراتي ساني جراتي ويزيدكم ربي اسيني دبالا قوة جبين الى قوتكم جرى دران جبين دران اسيني كنر ربي جبين برو اسيني دبل مال انتن هندو araarama rabbii guddaa gaafatudha araarama rabbii guddaa gaafatuudhaan waan san hundaa argatan jedhu nabiyyii keenyarraa alayhi salaatu wassalaam rabbiin guddaa yeroo odeessus akkasuma jedhu wa an istaghfiruu rabbakum summa tuubuu ilayhi yumatticukum mataa'an xasanan ilaa ajalin musammaa wayu'ti kulladii fadlin fadla hiikan ayatoowwan kanaa hunduu wal fakkaata gama rabbii deebi'a araarama rabbi gaafadha rabbi adunyuma tana gubbattuu si qananiisaa jedha waan ajabaati gaqqabnee haa laallume ikhwaanii araarama rabbi gaafatuun kun dilii qofarraa sin qulqulleessu dhukkubarraa si qulqulleesse beelarraa si qulqulleesse sodarraa si qulqulleesse yaadaafi rakkoo qalbii harkaa qabdurraa si qulqulleesse hiyyummarraa si qulqulleessa si dureessa astaghfirullahi nama dureessite iimaana si dureessite horii si dureessite aqlii si dureessite qalbii si dureessite moonaa si dureessite biyyi si dureessite biyyi sii gabbifte imaam xasan albasritti namni tokko guyyaa tokko dhufe aboo yedheen
biya abalutiɗufe oola nubbu e biyigo gogde romni jiru rabbi nu ko ɗaɗɗuje ɗeɗatinama gaari. imam hasan al basri maalje ɗen rabbi araarama gafanna e ɗen warra biyi hankayti deebi i ko tawali bane rabbi araarama gafanna jeɗini araarama rabbi gafanɗa e ɗen yosrobargattani wiyata ko namni tokkoti ɗufe hasan al basri matti namni biratti ɗufe abo horin kabu yuma namiɗe rabbinaka ɗaɗɗuje ɗe ɗakka rabbi horinaken maalje ɗen araarama rabbi gafanɗuje ɗe araarama rabbi gafanɗuje ɗe wiyata ko ammalle kabiro namni bira itti ɗufe maalje ɗen ilman kabu bo ilma rabbinaka ɗaɗɗuje ɗe hasan al basri maalje ɗen araarama rabbi gafanɗuje ɗe amma gorsi hasan al basri ikun barusu gurdana mata wan barbadde hunda argatuɗaf rabbi kanke araarama gafaɗ astagfirullah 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 yecca kana nama baayettu tin hojjanne arraba baayettun beeke akka araaramattima beeka waayyo diliigu wurdo dalage qofa araarama rabbi gafatan siha yaramu hunda wahagam kunu behni jir wahagam kunu behnu jir hundarahu araarama rabbi gafat rizqif araarama rabbi gafat fayyaf araarama rabbi gafat ilmaf araarama rabbi gafat ilmif araarama rabbi gafat nagayaf araarama rabbi gafat wama hundafu rabbi kanke araarama gafat araarami kuwanti kamiti حديث القدسي كيست رسول ربي عليه الصلاة والسلام حديث سنة نساء قارئت وكمال أديسا ربي قدام مالجد يا عبادي إنكم تخطئون بالليل والنهار وأنا أغفر الذنوب جميعا وأنا أغفر الذنوب جميعا فاستغفروني أغفر لكم مالجد يا عبادي يا قبروتكي إنكم إسن تخطئون نبليستن ندققرتن ندل أوفتن بالليل والنهار هل كان يقول يا دلين فان هجة تإلان هجة تقران هجة تأربان هجة هل كان يقول يا دل مجدتن يا ربي وأنا أغفر الذنوب جميعا ليهن ذاك أرارم أنا جد رب فاستغفروني أرارم نغفر أغفر لكم إسني أرارم نغفر إسني أرارم جد رب نغفر إسني أرارم جد سبحان الله أتي دي لأهو دي سنفر ربوف قم ربي كان كيتي دي يا ربي كان أرارم غفر هاك فيتي أهد ما كدلينتو حديث براك يسد رسول ربي عليه الصلاة والسلام كسنى النساء صحيحة مال جدا يا ابن آدم لو بلغت ذنوبك عنان السماء ثم استغفرتني غفرت لك حديث القدسي كله ربي مال جدا يا ابن آدم يا إلمنا ماجد لو بلغت صوغيت ذنوبك دلين تنتي عنان السماء لفر هاجا سماء وسوجت جدت تولمت دليك يا سنكم تلفر هاجا سماء جدت وسوهجت دوب ثم استغفرتني يا ربنا أرارم جدت قلبي كل أن أرارم ربي كان كي غافت غفرت لك سي أرارم الله أكبر الله أكبر دلي ترى شيطانا قبته أجج ربي ديده دلي تسيني دلي قياسا قمني تسمائي قوت لفر هكا سمائي قوت هكا قارق وقرد آجي دلي تنا قبته
سني وجين مال جد أرارم ربي كان كي غافت يا ربنا أرارم جدت ربي مال جد غفرت لك سي أرارم جد. الله أكبر الله أكبر ربي كان إسسان الحمد لله رب العالمين كما إني سنو ربي نوتح فارون كيساتي والله فارون كيساتي ربي كنا قباتون أنا نبود حديث برا صحيحة كيساتي رسول نوذي سلم جنان عليه الصلاة والسلام إن عبدا أذنب ذنبا قبرتك دليل دي لآوي فقال وانجد أي رب يا ربي كو أذنبت ذنبا دليل آوي فاغفر لنا أرارم جد دلت سينة دلآو في بيك يا ربي دلآي نأرارم جد فقال الرب سبحانه ربي مال جد علم عبدي قبرتك يا بيك جرة أن له ربا ربك أبعثه بيك جرة ربي سنك أكم يغفر الذنب كيو أرارم قافة نما أرارم ويأخذ بالذنب كيو أمود لي كيس في الرتاء دلي سنك أبين مهلاك ربين أكسي جراتو بيكي جرى قبر الشكية قد غفرت لعبدي قبر الشكية سني أرار مجد ربين الله أكبر ثم مكث ما شاء الله قبر الشسو ربين أرار ميفي إيغسي هكتوك تكفمي ثم أذنب ذنب دلي دلي أو أما اللي بيبي فقال أي رب أذنبت ذنبا فاغفر لي يا ربنا أرانا مجد أم اللي فقال الرب سبحانه علم عبدي أن له ربا يغفر الذنب ويأخذ بالذنب قد غفرت لعبدي كسو ميدي ربنا أم اللي كبريتشك هنا بيك يجر أرانا مفجر ثم مكت ما شاء الله سبيسو أم اللي هكتو كتوري هكتو كتك فامي إيغسي أم اللي دلسي دلسي نندب أم اللي يا ربنا أرانا مجد ربنا كسم جد أمل لك قبل شكينا بيك كنسا أرارم أرارم نقافتي أرارم افجد مال جد أدوب قد غفرت لعبدي فليفعل ما شاء حقا فلت جد إيها هجتوتي أرارم افجد رحمني ربي كنا حقم قيا والله رحمني ربي كنا حقم قيا إخواني ربي كين نسان يرو هندا كما سادي بني أرارم أن كما سادي بني يا رب نو أرارم استغفر الله استغفر الله استغفر الله جنّي استغفارها هد ميسنو والله رسول ربي عليه الصلاة والسلام كربي دلي إسا هندا أرارم تدران دبرت تأيغنا لفتس سي أرارم جل يا ربي سبحان الله دلي أنت تدران دبرت تأيغانا رفتو هنداسي أرارامي يا ربي سني وجي مال جدا هل كان يقول يا استغفاره يا ربنا أرارام يا ربنا أرارام يا ربنا أرارام يا رسال خير خلق الله ربي مدن درانو أسي أرارامي جدا سن أما اللي أفانين بوفة الرسول ربي عليه الصلاة والسلام والله جدا حديث صحيحاتك كيسك ديس بخارين وديس فوكيس مال جدا والله ربك كده إني أن لأستغفر الله ربي أرارم قافت وأتوب إليه كما سادي لي في اليوم قياهن دا أكثر من 70 مرة مرة ربا ثم أقول كما ربي دي بي إيه كما ربي دي بي إيه أرارم ربي قافت رسول ربي تنمنا كانوا جيتهم مجلسة كوكيسة حديثة أبي داود مال جد كان يعد له في المجلس الواحد رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم 100 مرة تيسو متك كيستي رسول ربي جدش رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم جد وكان مروا لبتك للديب سيجد رب اغفر لي وتب علي
إنك أنت التواب الرحيم. في كنسة رب اغفر لي يا ربنا أرارم وتب علي توبات يلين الراكيبا إنك أنت التواب الرحيم كتوبان من راكيبا لك رحمتنا ما قول سيه مروا إبتك تنان ربي في أرارم قافت. والله يو أرارمك استغفارك نهد ميسيتي بالكوف تبيك. حديثة صحيحة كسنة نساء صحيحة كابن ماجه أديسته كيس رسول ربي عليه الصلاة والسلام ماجه طوبى لمن وجد في صحيفته استغفارا كثيرا نمني كتاب في كيستي قياك يا ماء استغفاره الدو أرجي ملكاي ملكاي ملكي لقاجة نمني أرارم باي ربي قافته كتاب في كيستي بروسني أرجي ملكاي لقا ملكاي وني ربين أرارم قافتا تئر فضليك أبدو حديث أمن برتاجرك سيد الاستغفار جلب سيدة واي أكاتا استغفار ربي قافة كيسا كإراء الآن وإسا كان أما ريفون إرد الديبين برت آجر كان استغفار ها هدوميسلو هدوميسا أربا كيسا برسيسا يرو ديمتا يرو تيتا منا كيسا ألت هجرت كررت فرد استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله افجلع رب كدتنا افي في المان كيسني في ور كيسن هنده اكرب ارارم ربك افضل. نوح عليه السلام فكينو هاتو مالجد رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات فتي أمكم يا ربنا أرارم هذا باك يا أرارم ورك يهند أرارم نما كراك يقبت هند أرارم يا رب نما إيمانك أبو هند أرارم هند أرارم كراتون سبل كيستي بيك كيستو هذا فبا نبيوت ربي تقرا تافون ديساني هدو إساني أبافهات إساني كافرة سني وجه ربي كرتني نبي نوح نبي إبراهيم ميل الفكينه مالج سورة إبراهيم كيست ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب يا ربي ناف هذا فباكو يا ربي ناف هذا باكي يا أرارم جد وياك يا ما أك حسابني دابتو سيا رب نو أرارم نبيي في الله ربي قدام إفي لبو تنتيتي مؤمن توتا هندا أرارمك أفضل يا ربي فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات بيك ربنا كان قبر مؤسا ملين جيرو دليل تنتيتي أرارم ربي غافر مؤمن توتا هنده أكا أرارم ملي ربي قد غافر قبروني ربي غارين ورئيفيف أرارم ربي قد غافته كرته أما اللي قبروت ربي كان اللي ربي كرته نما إفش الله ربي كرتومي مؤمن تون نما إفش اللي ربي كرته قبروت ربي اللي ربي كرته مال جد ربي يروم أديسو إسان كان رسول الحشر كيست والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ربنا اغفر لنا يا رب وأرارم ولإخواننا أبلو ونكين الذين ور سبقونا ندور دبرا بالإيمان إيمانا كيست إسان اللي يا رب أرارم ربي كأثني افجل ربي كأتي المهن كيتي ربك ور كيتي ربك هذا أبا كيتي ربك أمة إسلاما هند أمة مؤمن توت هند ربك إساني وربك أتي لكوف سإساني سنين أجر سيبر فما بيك الله أكبر
yo rabbi mu'mina af mu'min titti hunda ya rabbi araram jette le kofsi sani hagam hagala kofsi sani tin ajri argat kunje chekin yami che rasul rabbi alayhi salatu wassalam hadith sanan nisa hasani toko kaysa tawarani no dese imam haytham ille mujma' zawaid kaysa ti odese sheikh albani sanan nisa hasan jede hadith kan kaysa rasul rabbi maljid alayhi salatu wassalam من استغفر للمؤمنين والمؤمنات كتب الله له بكل مؤمن ومؤمنة حسنة حديث صريح سبحان الله من استغفر الله نمني أرارما غافة رب كدأتي للمؤمنين والمؤمنات مؤمن توتا ديراتي في كدبرتيتي يا رب أرارم جل كتب الله له ربي نساب الرئيس بكل مؤمن ومؤمنة حسنة مؤمنة مؤمن تتي إني ربك الأتيف سنهن درتو ربي انتو توب الرئيس يا ربي مؤمنة هندا أرارم نما إيمانك أبو هندا أرارم يوتي يتي لكوفس نما إيمانك أبو خن هقم الله أكبر لكوفس إساني سني خيري سيب الرئيس سبحان الله سبحان الله كلمة متك كانوا من الكوفتتشو أبونا كان أقول هدون مجالة تفتيبك نمنا كانت تلالوك أبقى أمني بفكنان خيري تنميو لالي أكانت تدلقاتي والله أكلافت أكقبابة تنمي الكا ربي مدانو هامل كيسوتي إخواني دوب استغفارها هدومي فنو استغفاري بؤاك يا أسن كامل كا والله بؤاك يا أسن كامل كا إسان أدون كنرتي أديفمت كنمني درار ركتير كون غدون إسا مدتة جم ربي دي بيئ سببا سنر ربي استغفار الرع كم ربين أرارم ربي غافر دا أورد سني أور مدان تسني با هورد سني جبا ربي رزق تسني بل أثا ربي مدان جد كنت تنورد لغا مي أكفكت إساتوك انتلتي تاك اوديسي ما لجيت انتلتي توم انا كأمرين كي يصدوما ايرسي كي يدو ايجت انا كأمرين كي يصدوما جت انتلت جدا اسي تو امرين اسي صدوما ايرسي اسي ايدو يجول ليشان كابا جت يا روزا هجين كابو اني كدران هجين كابو خمين داسات النجيرا الندو ايه يا سمالي يا دي رفاتي بويجت فرنك أم فريتكا تقوك أبا يتكا أباك يرى دور دالي إسا هاگا كان كرامنا فررا باسا هاگا كان ديتك إسي جول لين يحجيسا يو هيني كن رومي مالو متها واللالي جت موتو ماننا مغر كارتفونو كلين انجرتون بيكتني عالم أمس ديسوك نكيس أنا كأكنا ياد ديجيرو وياتو مسجد داكي محادرة جاكا سيهد محادرة تنرد شايتي چمال جا ديجيرو استغفارة الدميسة حديث رسولاتو مهم جد مال جا دوك حديثني نمني استغفارة استغفر الله هيك أنا هيد دميسة ربين يادا هندره إسا فييسا ركو هندكيسا هو ربين إسا باسا حديثة جاء توك تبتي يتشيتيك مسجدت يو سنبنا شيتيك أنو مبانا جده منقل أكا مسجد را استغفر الله إيقل منتين قل جد من الجليرون سكولا جينا نجولتي لك من برمساتي فوله من التندية بأده يجولي مرتوهما ركو كيس جرى أكرب الركوة ننور راباسو هندي كيس نوكو تاتيني استغفر الله جرى أبان كيس ندوئ أن هنن كابو هرين نقامنو هكذيك أكنا يوهن نكونو ميوانيا نقامنو ترى منافر راباسو ندندينو كوتا المانكي والينتيني هندي كينا استغفر الله جرى كوتا يلنجت سبحان الله
تنه هندي كينا حاجة ديك اتشاقه وتيجت تنه استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله كان يدو ميسن ايه ترى يا دربينا الراباس قمت شنا ارقم قلبين تيان قبلو ترى هل كان يقيام بوا يجت هل كان يقيام بوا يجت ترى هريبا قبو جت ربين قلبين قبل يسيت يانينا الراكا يجت torbanu masan kes la fawahita duran akka oru magala moggajirtu qamnajetti oru ma ana qabdulle miti lafuma firradi qokka badi ayirtu laftu nujirti yetti lafaten tanarra borejektin tokko guddan babata jedani warakan nudufte lafti tesan sun مشروع قد كناتو كوكا اتشتي نانو سنت دابتو هدو لفتي تيسن اتشيالا اولتي لفتان غرغروك ابدانين ونجرانج قيمة لفا ملك اكياسة مالي قد ملك اكنا كنا متري لفا حسباني لفتي هندسي ولتي ملك قد هاك جرو تينان امني ملك هاك ناجرانج بو فرج ربي تيلو فجد ايه la fagurgurit mala fese malaka na abusanyetti bangit malaka kam fu de gurbankiya skuli da mujira istighfar al kani guya ran kanu jetun hundu tokofadu fejet tokofadu fna motum man fu datte barum sesa ka university fi ga chimbo da hundayu motumati raba sa jedanyetti rakko hundayyu guyuma astaghfirullahi e galat ranu boda ya dafwan marifachi sa hundayyu jitin talsu sa ajabato wannikun yo akwan qissa dugu anjiru wannikun dugu argame tok yo akkanatti namni dugu amutanno tanaka bu dugu wannitun isatti buto yo si odese dubbin haga duranir namami ofti fakila mata kanu e dubbile sinitin dere su ratti damnu شيتي توكو تو خالد الجبيري يا جماعه نما دكتوره دكتوره قلبي دكتور اونيتي دكتور تيجي كنا نما شنين منا يا علاق اود اوني سان كيس هوجنجه جري افرانتون ولي قلتي شيرن رت هوجتي دوغورن نسنسفتين هيدو بربادي bakki hojjetama waan onneeti waan taphaatii miti dogoggora xiqqaa tokkotti rakkoo gurdoo fida shira isaan irratti hojjetan kana yeroo baay'ee arge jedhe as keessaana baasuu barbaadan jedhe warri walii galan jedhe narratti haasawan narratti wal mari'atan osuma hujirre nu jirru wanni ammoo irra jiran obereeshina onneeti kanarra nu jirru dogoggora xiqqaa tokko natti sababanii akka rakkoo bu'u godhuu barbaade anillee waan kana quba qabuuf qiyaasa malee sodaaniif eega jedhe dubbiintun na guddatte na guddatte qiyaasa malee yaaddaye yaani nat argame jedhe sodaan natti buute jedhe gaaf kaan akkuma operation irraa baheen yaaddaye yaaddaye kasilaa manatti galu mana xingallee masjida dhaqee dachuman deeme masjida keessa taa'ee osoo taa'eef irraa waa qara'u waan qara'e jedhe kitaaba keessatti yoo astaghfirullahi heddummeessite waan siyaachise hundaa rabbiin guddaan sirraa kaasaa ka jedhu subhaanallah dubbiin gabaabdimatan adhe astaghfirullahi seene jedhe salaata haga eeggadho astaghfirullah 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 yaa rabbina ararim yaa rabbina ararim seene dhan salaata irraa baanan akkasuma dodo astaghfirullahi dhuma naggale yeroo mana kiyya banu duraan zamana kana hirriba keessaa utaala rifadhee jedhe dubbiintun dhiibbaa isiin irra gooterra yeroo mana kana bane duri rifadha jedhe irrifane dhe gammachuu dhagna dhagaame jedhe gammachuun ijoolleti salaame gammachuun mana taa'e haasa'e jedhe torbaan san keessa yara afraantaan keessaa tokko du'e jedhe subhaanallah kunis hujiirra ari'an jedhe tokko kaanis asirraa jirjiranii magaalaa bira jirjiran jedhe tokko tafe anaaf tokko wali tafe naaf tokko doktoritii biraa gara biraati fidan jedhe warra biroo ka harawa warra duraan shiran irrat hojjetu san keessaa tokko tafe tokkichi illee dhufe abboo dhiifama naa godhnaan jedhe
si halaaknee dhabne dilii gugurdoo sirratti hojjanne dhiifama obboleessa rabbii dhiifama naan jedhe ofii olii goone akkasitti rabbiin guddaan nana saree na qabbaneessi namu Khalid al-Jubayr jedhama maqaan beekame jechuu inni barreesse wanna nama isinii himaa kun duuba ikhwaani istighfaara rabbi gaafatuun hiikkaa ajabaa tokko qaba dilii hojjadheessaniif gaafadhaa callaa isinii dhinfakkaa hin dubbiin akkasirra guddoo furmaata waan hundaati qulfii waan hundaati bantuu waan hundaati kanaafu istighfaara haa heddummeessinu arraba keenna haa barsiifnu haa itti jabaannu rabbiin guddaan nu haa jabeessu rabbiin guddaan nu haa araaramu rabbiin guddaan arraba keenna istighfaara rabbiin guddaan nu laaffise nu mi'eesse nurraa qeebale nu haa jaalachiisu rabbiin guddaan milkii isa kee jirtu hundaa rabbiin guddaan nu haa hiru. وجزاكم الله خيرا وأحسن الله إليكم والله سبحانه وتعالى أعلم.